السلام عليكم. في هذا الفيديو غنشوفوا لو ريزونمون بار ديجونكسيون دي كا، يعني البرهان باستعمال فصل الحالات. الوغ هنا ناخذ 3 زيكزامبل ونحاولوا نخدموا كل وحده بوحده. الوغ غالبا هاد ديجونكسيون دي كا او فصل الحالات امتى كيكون فاش كيكون عندنا شي كا، فاش كتكون عندنا شي حاله اللي الحل ديالها يعني عندنا جوج طرق اولا ثلاثه اولا اكثر. يعني باغ اكزومبل لا فالور ابسولو ما كنعرفوش لا فالور ابسولو شنو كتساوي على حساب كيفاش داير هذاك الشيء اللي فوسط لا فالور ابسولو، داكوغ. الوغ اولا لا غاسين اولا كاين دي كا اللي خصنا ضروري نديرو لا ديجونكسيون دو كا، يعني ما كتكونش لو ريزولطا باينه كلير، كتعطينا يعني لو بروبليم ادمي بليزيور سوليوشن. Alors, on va l'exemple l'oul. On a x au carré moins 3, la valeur absolue de x moins 2 moins 4 est égale à 0. Alors, هذه équation de deuxième degré. L'équation de deuxième degré كنخرجوها بدلتا. هذه في الحالات العاديه. هنايا ما عندناش باقي ما عارفينش هاد لا فالور ابسولو، ضروري خصنا نشوفوا ليها شي حل. الوغ لا فالور ابسولو قلنا كتساوي جوج الحوايج. الوغ لا فالور ابسولو دو x يا اما كتساوي x يا اما كتساوي موان x. هنا كتساوي x الا كانت x اكبر او يساوي صفر، او كتساوي موان x الا كانت x انفيريور او ايكال ا 0. الوغ هادو هما لي كا اللي كاينين بالنسبه لا فالور ابسولو. الوغ هنايا نحاولوا ندرسوا هذه كيفاش دايره الاشاره ديالها ليتود دو سين. الوغ عندنا x موان 2 امتى كتكون كبر من الصفر؟ الا كانت x اكبر او تساوي 2. وامتى كتكون x moins 2 inférieur ou égal à 0 si x est inférieur ou égal à 2. Alors on a deux cas. Les cas اللي عندنا شنو عندنا x supérieur ou égal à 2 et x inférieur ou égal à 2. هنايا كتكون positif وهنا كتكون négatif. Alors si le premier cas si x supérieur ou égal à 2, alors شنو غتولي عندي؟ هادي غتولي لنا x au carré moins هنا غتبقى عادي دونك 3 عامل x moins 2. ما غندير لا حتى شي تغيير، كيكون شي شونجمون هنايا في لو سين، يعني غتبقى بوزيتيف. هنا غنجي نكمل x au carré moins alors 3x plus 6 moins 4 est égal à 0. x au carré moins 3x plus 2 est égal à 0. صافي وغادي نحلوها ونوتيليزون لو دلتا. alors le delta c'est égal à quoi? b au carré moins 4ac. b c'est moins 3 donc moins 3 au carré moins 4ac. 4 fois a هي 1 et c هي 2. alors 9 moins 8 c'est 1. alors x1 égale moins b moins racine delta sur 2a. شي ديجا كنا كنعرفو. alors شنو هي b؟ هي moins 3 moins b يعني moins 3 c'est 3. 3 moins racine 1 c'est 1 sur 2a est égal à 1. donc sur 2. 3 moins 1 sur 2 c'est 2 sur 2 c'est 1. et x2 égale 3 plus 1 sur 2 c'est 4 sur 2 c'est 2. alors هنا شنو هو الانترفال في هذه الحاله؟ x supérieur égal à 2. alors بعباره اخرى x appartient à 2 plus l'infini. alors هنا ماشي كنجيو كنقول لي سوليوشن في لو بروميير كا سي 1 et 2. non, il faut vérifier si هاد les deux valeurs appartient هاد l'intervalle. alors عندنا 1 واش appartient هذا؟ non, donc 1 n'appartient pas à 2 plus l'infini. donc 1 ما كناخذوش comme solution. 2 si حيت هنا عندنا دخل، كون كان هنا عندنا l'intervalle خارج كانت غالبا تكونش 2. alors 2 appartient à 2 plus l'infini. alors S1 في هذه الحاله شنو كتساوي؟ كتساوي فقط لا فالور 2. مشات لينا لا فالور 1. الوغ ردوا البال مزيان هاد ليطاب، راه ماشي ضروري غير نخرج وصافي. نو، خصني نفيريفي واش هادوك لي سوليوشن ابارتيان لانترفال اللي عطاونا اولا اللي كنخدموا عليه حنا في هاد لو كا. دوزيام كا سي x inférieur ou égal à 2, c'est-à-dire x appartient moins l'infini 2.
alors في هذا لو كا x au carré moins 3. alors هنا اشنو قلنا الا كانت x كبيره كتولي moins x. alors هنا غتخرج بالموان يعني هنا غتكون موان فوا alors le moins ديال x moins 2 تيغال moins x plus 2. نقدروا نمشيو بحال هكا اولا نجي لهنايا ونردها هذه بلس حيت موان في موان هو بلس دونك بلس x moins 2. ديروا هادو اللي رتاحيتو فيها. moins 4 égale à 0. Alors x carré plus 3x moins 6 moins 4 égale à 0. Donc x au carré plus 3x moins 10 égale à 0. Alors on a un jeu delta b au carré moins 4ac, c'est 9 moins 4 fois, 4 fois moins 10, c'est moins 40. Moins, tu es plus 40. C'est 49. Et 49, il y a 7 au carré. Alors, x1, fait le cas, c'est moins b, c'est moins 3, moins 7 sur 2. Moins 10 sur 2, c'est moins 5. x2, moins 3 plus 7 sur 2, c'est 4 sur 2, c'est 2. Alors, même chose, on dirait la vérification. Wesh moins 5 appartient à l'intervalle. Oui, moins 5 appartient à l'intervalle moins l'infini 2. Alors, on considère comme solution. Alors, on voit si 2 est aussi une solution. Alors, 2 appartient à l'intervalle. Donc, voilà, 2 est aussi, on peut le considérer comme solution. Alors, faites le cas, S2 égale 2 et moins 5. Alors, هنا أول حاجة كنفرقوا les cas. عندي deux cas. كنخرج les solutions. Bien sûr, les solutions, il faut vérifier واش il appartient à l'intervalle. درنا هاد l'étape. بقات لنا l'étape الأخرانية هما نعطيو les solutions finales لهاد l'équation كاملة. يعني غنجمعوا les deux ensembles des solutions. Alors, في هاد لو cas شنو غتكون عندي؟ دابا غادي نجي غنهضر على S général. يعني l'ensemble de solutions. هي S1 union S2. يعني اتحاد ديال مجموعة الحلول الأولى مع مجموعة الحلول الثانية. هاد اليونيون بحال كنجمعوهم بجوج. الوغ هنا عندنا 2 وهنا عندنا 2 هنا موان 5. ما جاش نكتبو 2 الوغ 2 راه فالور وحدة. الوغ غنكتبو غير 2 مرة وحدة ما نكتبوهاش 2 فوا. الوغ غتكون هي موان 5 2. Numéro 2, on a 2x au carré moins la valeur absolue de x moins 3 moins 4 est égal à 0. Même chose, on trouve le signe de la valeur absolue. Alors, on a x appartient à r. Alors, r, يعني ما نعرفوش. Alors, on a x moins 3 يمشي كتكون كبر من الصفر و x moins 3 يمشي كتكون صغر من الصفر. Alors, هنا كتكون اللي كانت x supérieur ou égal à 3 وهنا غتكون إلا كانت x inférieur ou égal à 3. alors هنا غتكون positif وهنا غتكون négatif donc كتخرج بالموان. alors les cas اللي عندي هنايا هي x supérieur ou égal à 3 et x inférieur ou égal à 3. même chose. alors si x supérieur ou égal à 3 alors x appartient le 3 plus l'infini. alors شنو تعطينا 2x au carré غتخرج لينا بواحد donc x moins 3. هاد الموان راه ديجا كاينه moins 4 égale à 0. alors 2x au carré moins x plus 3 ردوا البال le signe moins 4 égale à 0. alors هنا تولي عندنا moins 1 donc 2x au carré moins x moins 1 égale à 0. alors نديرو delta p au carré il y a 1 moins 4 moins 1 moins 4 fois moins 1 il y a 4 plus 4 4 fois 2 est plus 8. alors plus 8 égale à 9 9 il y a 3 au carré. alors x1 fait le cas تساوي moins b اللي هي 1 moins 3 sur 2 fois 2 راه هنا هي 2 donc 4. alors c'est moins 2 sur 4 moins 1 sur 2. x2 il y a
1 plus 3 sur 4. Il y a 4 sur 4, c'est 1. D'abord, on va vérifier واش هاد les solutions كاينين في هاد l'intervalle. واش moins 1 sur moins 1 demi كاينه في هاد l'intervalle? Non. Alors هادي n'appartient pas à l'intervalle 3 plus l'infini. Alors on peut pas le considérer comme solution. واش 1 appartient حتى 1 حتى هي ما n'appartient pas à l'intervalle. Alors الا كنا لقيناهم les deux n'appartient pas à l'intervalle, alors كنجيو كنقولوا بلي S1 في هاد الحاله هي مجموعه فارغه. Alors l'équation dans ce cas n'admet pas de solution. Le cas tient, si x inférieur ou égal à 3, alors x appartient moins l'infini 3. Alors هنا كتخرج قلنا بالموان, هنا عندي الموان دونك غتولي عندي بلس. Donc 2x au carré plus x moins 3 moins 4 est égal à 0. Alors 2x au carré plus x moins 3 moins 4 est égal à 0. Moins 7 est égal à 0. Alors on dit le delta. 1 moins 4 moins 7 il y a 28 plus donc plus 56 57 57. Alors ما معروفش لو غاسين ديالها دونك كتبقى هي نفسها دونك هي تقدر ديرو au carré. Donc x1 c'est moins b يعني moins 1 moins racine 57 sur 4 et x2 est égal à moins 1 plus. Alors d'abord خصنا نحسبوا هاد لا فالور باش نعرفوا واش لو ريزولتا appartient à l'intervalle ديالنا. Alors هادي عطاتني شي 1.6 دونك هادي كتكون appartient l'intervalle ديالنا moins 3 par exemple pardon moins l'infini 3 حتى هادي حتى هي في الكالكول تري تخرج لكم شي حاجه بالفاصله حتى هي appartient لهاد l'intervalle. Alors c'est bon donc هاد les deux solutions حتى هما كاينين. alors هنا غنجيو بدا S2 تيغال solution الاول كتبهم ماشي ضروري الترتيب et moins 1 moins sur 4. alors قلنا عاوتاني شنو هو السوليسيون جينيرال هو S1 union S2. S1 ensemble vide donc ما فيه والو دونك كتبقى ليا غير S2 بوحدها comme solution. moins x est égal à x plus 1. alors هنا غادي نشوفوا اول حاجه لو غاسين كيفاش داير. ديما الغاسين لو ريزولتا ديالو كتكون بوزيتيف ما يمكنش الغاسين غيكون نيجاتيف داكوغ. alors هنا عندنا x appartient à r قال لي ريزودر دون r. الا كان x دون r امتى غتكون 3 موان x نقدروا نكتبوها في وسط من غاسين الا كانت اكبر من صفر. هادشي بديهي يعني. alors عندنا 3 موان x خصها تكون supérieur ou égal à 0 ضروري. امتى كتكون supérieur ou égal à 0 الا كانت moins x غنديو 3 لهنا تولي moins 3 غنضربوهم بجوج moins 1 دونك غيتقلب لينا الترتيب غتولي لنا x inférieur ou égal à 3. alors في هذا لو كا امتى كنقدروا نكتبوا هذه الكتابه هذه كتكون صحيحه الا كانت x inférieur à 3 او لا بعباره اخرى x appartient moins l'infini 3. d'accord. alors دابا حتى كنعرفوا l'intervalle اللي كتكون بوسيبل هذيك ليكريتور ديال الغاسين عاد كندوزو للطرف الثاني باش نعرفوا الانترفال فين غنخدموا. alors هنا هاد x plus 1 فين خصو يكون خص x ضروري تكون في هاد الانترفال. الا ما كانش x في الانترفال دونك هادشي راه ما غتكونش عندنا هنا ايغال حيت ايغال كتكون فقط الا كان هاد الشيء اللي هنايا كبر من الصفر. alors غنجيو نديرو طابلو دو سين غنشوفوا امتى فاش كتكون x في هاد الانترفال ديال موان لانفيني 3 كيفاش كتكون لو سين ديال x plus 1 كيفاش كيكون. alors عندنا هنا x plus 1 امتى كتنعدم الا كانت x تيغال موان 1
موان 1 واش داخل في هاد الانترفال؟ وي داخل في هاد الانترفال، دونك هنا فين كتنعدم. الوغ هنا كما كتكون عكس اشاره هنا واشاره وهنا اشاره ما قدرتوش تحفظوها، كتاخذوا واحد الرقم من هنا ومن هنا وكتعوضوها كتشوفوا. باغ اكزومبل غناخذ هنايا 0 0 بلس 1 دونك كتعطيك بلس. اون فوا كنوصلوا هذيك كتبدل. المهم شاركنا درنا قبل داكوغ. الوغ هنا في هاد لانترفال هذه كتكون نيجاتيف هنا وكتكون بوزيتيف هنايا. واش نقدروا ناخذوا هاد لانترفال نخدموا به من موان لانفيني موان 1؟ الوغ لا كان اكس كتابارتي لموان لانفيني موان 1، الوغ كي دايره هاد لو سين ديال هاد ليكواسيون هادي نيجاتيف، يعني نيجاتيف كيساوي شي حاجه بوزيتيف ما يمكنش. الوغ في هاد لانترفال si x appartient le moins l'infini moins 1, alors l'équation n'admet pas de solution. حيت ما يمكنش اننا شي حاجه اللي هي بوزيتيف غتولي تساوي لي واحد العباره اللي هي سالبه. داكوغ. الوغ في هاد لو كا هذا راه l'équation n'admet pas de solution. الوغ شنو بقى لينا هنا؟ يبقى لينا فقط واحد المجال اللي هو صغير اللي هو موان 3 هو اللي نقدروا نخدموا فيه ونكملوا ليكزارسيس ديالنا. الوغ شفتوا من ار كبيره حيدنا، الوغ كانت عندنا ها ار 0 لي نيجاتيف و لي بوزيتيف. في لو بروميير كا فاش درسنا غير هنا الغاسين عطاتنا فقط خصنا نخدموا من موان لانفيني حتى ل 3، يعني ولا عندنا غير هذا المجال اللي عندنا الحق نخدموا فيه من 3 لموان لانفيني. فاش جينا عاوتاني خدمنا هنا لقينا بلي حتى من موان 1 لهنا حتى هو تحرم علينا، راه مي با سوليوشن. الوغ فين كاين لي سوليوشن ديال هاد ليكواسيون هادي؟ كاين فقط في هاد المجال هذا اللي هو من موان 1 حتى ل 3. الوغ هنا لو كا الثانيه سي اكس ابارتيان ل موان 1 3. هنا غادي نجي نخدم عادي. دابا عاد نقدر نحل ليكواسيون ديالي، وباش نحلها المهم غادي نمشيو باغ ايكيفالونس. هنا عندنا غاسين 3 موان اكس تيغال اكس بلس 1. الوغ هنا باش نحل هادي عندي الغاسين كيساوي شنو؟ ضروري الغاسين هو بوزيتيف، دونك حتى هادشي غيكون بوزيتيف. دونك لا رفعت اوسي 2 راه ما غيكونش عندي شي مشكل. دونك هنا غندير اوسي 2 وهنا اوسي 2. دونك 3 موان اكس تيغال اكس بلس 1 au carré. هادي identité remarquable. Donc 3 moins x est égal à x au carré plus 2x plus 1. Alors نجيب هنايا نقاد شويه هادي. donc x au carré plus 2x plus x plus 1 moins 3 est égal à 0. x au carré plus 3x moins 2 est égal à 0. donc هنا غادي نحلها en utilisant le delta. Delta est égal b au carré c'est 9 moins 4a c'est moins 4 moins 2 c'est plus 8. هنا 1 donc plus 8 est égal 9 c'est 17. D'accord. alors هنايا ما كاينش donc غنديرو 17 au carré. donc x1 est égal moins b moins 3 moins racine 17 sur 2. Et x2 est égal à moins 3 plus racine 17 sur 2. وهنا عاد غنمشيو ناخدو بكالكولاتريس ونحسبو ونشوفو واش هاد لي سوليوشن كاينين في هاد لونسومبل اللي حنا كخدامين فيه. الوغ غادي نلقاو بلي هادي n'appartient pas à moins 1 3 mais هادي appartient à moins 1 3. alors solution الوحيد اللي بقى لينا هنايا donc s bien sûr حنا قلنا s كنجمعوا مجموع الحلول. هنا الاولى ما عندناش ديجا فيها حلول دونك غادي فقط الحل الوحيد اللي عندنا هو moins 3 plus racine 17 sur 2.